اهلا وسهلا ومرحبا بك على Cap FM يا سهير. نحب نقول سمير انت حس المقرونه. يطيب مكرونه، ما تعرفش طيب ولا لا؟ لا، مايا نتاع مقرونة سمية أبن. اه، مكرونه سميه بن، باهي. كيفاش تعملها المكرونه سميه؟ نطلع. نحب نسمع أغنية إليسا. اليسا، شنو هي الاغنية؟ ليلة لبس لك الأبيض هذيك في ملكك. اها، عبالي حبيبي اسمع. عبالي حبيبي. صحيت يا مهفة. يعني حطوا لنا الغناء وكورانا بالحرام، منين ما تمشي تلقاه مفتح. ليلة نرقص ونغني، الليلة نرقص ونغني، ليلة نرقص ونغني. ربي يخليك، اما انا سيدي نقول لك ماذا بيا كان تعدونا غناية بالقاسم بوقنا. عندي 7 سنين تعدوا خلوقي فت. عندي 7 سنين تعدوا خلوقي فتوا، كاتبيها الزومة ردوا، كاتبيها الزومة ردوا. عيدي كاترينادا بالدوستي إيتك، نمستي من ميران هاي زهي كتفن تتشكتو هنا بالكتاهي تلفاسم أستوتي فيهم تيهوتم بدنه أريه हमारा साथ बिताइए कुछ लम्हा तेहो तुम हमारा जिंदा है जिंदगी है तेहो का। जब उसे सुनो तेरी बातें मैं बहुत अच्छा लगा, क्योंकि मैं तुमसे प्यार करता हूँ। तुम नरती سيدنا ये كتفان بكاري أجا. هذه سفيرة النوايا الحسنة نتاع الموزمبيق. هو انت قلت ايه انت ولا عملت ايه انت ولا انت قلت ايه ولا عملوا لك ايه؟ انت قاعد يقول الكلام اللي احنا مش عارفين نقوله كده ولا؟ انا فريد توتو يعيطوا لي. مرحبا بك يا سي توتو. العريس فرحان كده ليه؟ يا فرحته فرحة أمه بيه، بكرة نتفرج عليه قفص العيش رايح جاي. يعني عاملة بالمنزل، عاملة بعمل. عاملة بعميلك. أنا نفسي يا معلم أتعلم، ليه لما بشوفك بتوه؟ يمكن عشان قلبك منجايا وخدك ما شفتش اخوه. هاي به، كي تعرس c'est bon، ما عادش تخدم ها؟ أي. خلي الراجل يصرف يفرني. لازم لازم. لازم تموت عليه عاد انت الفازة معناها. آه oui. انت قاعدة في دارك كي شلكحة وهو يفرني به. أي، عجبتني. جرب حط اختارك، شوف، العب ورقك على المكشوف. جرب حط اختارك، شوف، العب ورقك على المكشوف. كانك ناوية تلعب بيا، كانك ناوية تلعب بيا، راني لا نرحم لا نروح، راني لا نرحم لا نروح. الورد في عز البرد، مساء النور، مساء الحب، مساء الصفاء، مساء الدفاء، مساء الوفاء، مساء النرجس والياسمين إلى كل العاملين والمنشطين بإذاعة Cap FM. مساء الخير يا نجمة ليالينا، مساء النور، مساء الحب والأشواق، مساء طاب تغريد. الأسعد، يا الأسعد، أين أنت يا الأسعد؟ الأسعد في سبات عميق. فاطمة، فاطمة، يا فاطمة، اسمع، راقدة؟ لا. هاي فيق، اسمع اسمع. لاباس. هاي فيق عايش أختي. لا يس ça va، اسمع، فيق فيق يا اسمع، فيق. أنا مرة عيطتي أختي، أنا أقرأ على روحك، أنا مرة أقرأ على السيسة. En mode silencieux. اسمع يا اسمع، هاسك النوم اسمع. هكاك. يا اخي راقده ولا شنو الحكاية يا اسمع؟ بتحطي نفسك في مواقف بايخة. اهلا وسهلا بكم على Cap FM وعلى موجات Crazy Cap. لازم نخدم اهداء كل ليلة ولا لا؟ على خاطر قناة ال chaîne نتاعكم طيارة بصراحة. كيفاش ما سمعتكش بالكدا؟ معناها لازم كل ليلة نقدم اهداء لساره، كل ليلة نقدم اهداء لساره باهي. وسارة تسمع كل ليلة هي؟ هي تسمع فيا، هي يعني وياك توا معناها connectés. ربي يفضلكم. يعيشك، بارك الله فيك يا خويا. كل ليلة اعمل dédicace، كل ليلة كل ليلة. OK OK، بارك الله فيك. سارة يا احلى عيون، سارة حبك بجنون، سارة يا احلى عيون، سارة حبك بجنون. انت نزار؟ نضال؟ نزار. نزار؟ لا مانيش نزار. شكون؟ فتحي. اسمي فتحي. الأسامي هي هي والقلوب اتغيرت. نافع، كيفاش تعمل؟ تكربس يا نافع؟ فوق الخدمة. هبط شوية تحت الخدمة خلينا نجم نسمع بعض. أنا بعشقك بتحبيني ولا أنا بعشقك.